السلام علیکم، رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ انہیں خوبصورت پہاڑیں دے اُتے ولا۔ تے میں گزشتہ ویڈیو بݨائی ہے اڄ کنے تقریباً ݙو ترے ݙیہاڑاں پہلے ابراہیم چکرانی دے متعلق۔ تساں سارے دوستوں دے وچ آکھی پئے ہاوے، کجھ دوست، مگر سارے نہیں، کجھ دوست اے آکھی پئے ہن، توں اڄ تک جو لادی گینگ دے متعلق جیڑھے ویڈیوز بݨائے ہن، انہاں دے وچ تیݙا لہجہ سخت ہے۔ اے پہلی ویڈیو ہے جیندے وچ توں ابراہیم چکرانی دے کیتے لہجہ نرم رکھے۔ توں کیوں ایویں ڳالھ کیتے جو اے تے کرمنل ہن، توں کرمنل دے دفاع دے خاطر سامݨے آیا پئیں؟ میں تہاکوں ہر چیز سمجھینداں۔ میں کہیں کرمنل دے دفاع کیتے کائے نمی آیا پیا۔ جیڑھا کرمنل ہے، او جیویں تہاݙے کیتے کرمنل ہے، اوویں میݙے کیتے کرمنل ہے، چاہے میݙا سکا بھرا وی ہے، اوندے وچ رعایت کائے نہیں۔ لیکن اہم ڳالھ ہے سمجھݨا پوندے فیکٹ کوں، جیڑھا فیکٹ ہے، جیڑھا اصلیت ہے، بندہ اونکوں سمجھے، سوچے، ولا اوندے متعلق ڳالھ کرے۔ میں جو ابراہیم دے کیتے نرم گوشہ اختیار کیتے، اوندے ٻہوں وݙے فیکٹ ہن۔ انہیں کوں سامݨے رکھ کے میں نرم گوشہ اختیار کیتے، نہ کہ کوئی میں ٻی خدا نخواستہ ایں ڳالھ دے رشتہ داری کوں سامݨے رکھ کے اوندے کیتے نرم گوشہ اختیار کیتے۔ میݙے چند سوال ہن تہاݙے کولوں، ویڈیو ݙیکھݨ والے جوانیں کنے، انہیں دا جواب میکوں ݙیو چا۔ اوندے بعد ولا تہاکوں میں ݙسینداں یا تساں سچاہے دل دے وچ کہ میں نرم گوشہ ابراہیم چکرانی دے کیتے کیوں اختیار کیتے۔ سب توں پہلا میرا سوال اے ہے، جیویں گزشتہ ویڈیو وچ میں تہاݙے کولوں کر ڳیا ہامی، کوئی بندہ تہاݙے گھر آ کے مہمان تھیوے، مہمان تھیوے، تساں اوندی خدمت کرو، جیڑھی چیز دی تہاکوں ہستی ہے، اوندی بڑھ چڑھ کے اوندی خدمت کرو۔ ولا آخر دے وچ تہاکوں صلہ ایہو جیہاں ملے جیویں ابراہیم کوں ملے، مثلاً اوندا بھرا جیویں ماریا ڳئے ابراہیم، تاں تساں ہک بندہ کیا کریسو؟ پہلا سوال تاں میݙا اے ہے، چاہے کوئی سرکاری بندہ میری ویڈیو ݙیہدا پئے، چاہے کوئی لوکل، چاہے کوئی عام، چاہے کوئی ڈکیت، جیڑھا وی ݙیہدا پئے، ڳالھ دے وچ کوئی شک شبہ ہے تہاکوں، میکوں ݙسو چا، میں تہاݙی ایہو دور کرینداں شک کوں۔ تاں او بندہ یقیناً ایویں کریسی جیویں ابراہیم کریندا پئے، حالی وی ابراہیم گھٹ کریندا پئے، ایندے کولوں ڈھیر کریسی او۔ تے اے تھی ڳیا میرا پہلا سوال تہاݙے کنے، ایندا جواب میکوں ݙیواہے۔ ایندے وچ میں ایں خاطر ہے کہ ابراہیم کوں وراثت دے دشمناں ملین، اوندی وجہ صرف ایہو ہے۔ نمبر 2، نمبر 2 میرا سوال اے ہے، ݙیکھو ایندا جھیڑا تھئے، جھیڑا ہے بلکہ لادیاں دے نال۔ اے لادیاں دے نال جھیڑا ہے تے ہک او ٻی ڳالھ ہے، لادی تے چکرانی آپس دے وچ جیویں ہک ٻئے نال وڈھیندے کھڑے ہن، وڈھیندے کھڑے ہن۔ ایندے وچ تریجھا فریق جیڑھی ہے نا، تریجھے آن کے فریق انٹری کیتے۔ جلے انہیں انٹری کیتے تے ابراہیم چکرانی انہیں دے متعلق ویڈیو بݨا کے کیا آکھے؟ تساں سارے دوستیں ویڈیو ݙٹھا ہوسی۔ اوں دروہیاں ݙتن ٻچیں دے، یار ساݙے بیچ نہ آؤ۔ اے کوئی چنڳا یا سوچ والا بندہ ہی ایویں کر سڳدے، پرلے کوں آکھ سڳدے، ہٹکیندے، جے تک اوکوں طاقت ہے، جتنا اوکوں پیغام دے ذریعے یا کہیں ویڈیو وغیرہ دے ذریعے انہیں کوں آہدے، اطلاع کریندے۔ نہ کوئی دھمکی آمیز الفاظ ہن ہوندے، نہ کوئی ٻیا گالم گلوچ ہے، سدھے سادے لفظیں وچ اوں آکھے، بلوچکی دے طریقے وچ آکھے، آکھیس ادا ساݙے آپس دے مسئلے ہن، اساں آپس دے غرقی وچ غرقی سے، تساں تے وچ نہ آؤ، تساں کیوں اپݨے ٻالیں کوں یتیم کریندے ہو؟ ہاں، اگر تساں ایویں وچ اندے رہ ڳئے تاں پچھے اوندے وچ جیڑھا نقصان تھیسی، اوندا مسئول تساں آپ ہیوے۔ ایں چیز دا باقاعدہ اوں جوان اعلان کر کے آکھے، ایندے وچ کیویں ابراہیم غلط ہے؟ چھوڑو تساں دنیاوی قانون کوں، چھوڑو تساں ٻنہیں مسئلے مسائل کوں، اتھوں تک تے ابراہیم ٹھیک ہے، کائے نہیں غلط نا۔ میں اوندا دفاع کیوں کریساں؟ جیڑھے او کرائم کیتے کھڑے، میں پچھلی ویڈیو وچ ہی آکھ ڳیا تہاکوں، انہیں دا سزا بھوڳے او اپݨا، جیڑھا انہیں دا پاکستان دے قانون دے وچ انہیں دا سزا ہے، او بھوڳے اپݨا۔ میں اوکوں بالکل کہیں جرائم کنے ایہو نہیں تھیندا پیا، جیڑھے جرائم کیتے پئے اپݨا سزا او بھوڳے، لیکن کجھ انسانیت دے حد تک جیڑھا بندہ جتنا چنڳا ہے، اتنا اوکوں چنڳا بندہ سݙے۔ تے ایں کنے علاوہ تاں میں کہیں قسم دا اوندے نال کوئی میݙا ایہو کائے نہیں ہمدردی۔ میں تہاکوں ہر ویڈیو وچ ایہو آہداں، جیڑھا کرمنل ہے، جیویں تہاݙے کیتے کرمنل ہے، او اوویں میݙے کیتے کرمنل ہے۔ میݙا ٻیا کوئی ہمدردی ذاتی کائے نہیں۔ صرف اور صرف ایہو ڳالھ ہے، اور اے ڳالھ ہے، ابراہیم چکرانی اتھوں تک غلط کائے نہیں۔ کیوں؟ ہݨ تریجھا جیڑھی قوم انٹری، یعنی جے برادری، قوم تے ہکا ہے جیانی، جیڑھی برادری، تریجھا برادری جیڑھی انٹری ماری پئی ہے، میں اے ڳالھ آہداں ویڈیو دے تھرو انہاں کوں، بجائے تہاݙا کہیں فریق کوں سپورٹ کرݨ دے بجائے تساں ݙوہیں فریقیں دے درمیان صلح دی کوشش کرو، ݙوہیں فریقیں دے مسائل کوں ختم کرݨ دی کوشش کرو۔ اے ہوندے طریقہ، اے نہیں کہ تساں آپ بندوقاں چا کے ہک پاسے تھی کے کھڑ ونڄو، جیڑھا ہیݨا ہے اوندے اتے مزید چاڑھائی ݙیو، چاڑھا کرو۔ یا ݙاڈھا ہے یا ہیݨا ہے، جیویں ہی ہے، تریجھے فریق دا کم ہی صلح کرواوݨ ہوندے، نہ کہ تریجھے فریق دا ہی کٹھے رل کے بندوق چا کے مزاحمت کرݨ۔ اے تے نہیں عقل مندی والا کم۔ باقی اے سارے دے سارے میݙے اپݨے قوم دے جیاݨی ہن، کہیں کوں میری ڳالھ غلط لڳدی پئی ہے تے محسوس بالکل نہ کرے، ہک حقیقت ہے۔ جیڑھا کہ تساں جیویں تریجھے فریق، تریجھے برادری انٹری کیتے، ایں طریقے نال تساں اے ڳالھ سوچو جو تریجھے برادری دی انٹری نال پوری تہاݙی برادری، بلکہ تہاݙی پھلی پوری ڈیمیج تھیسی، خراب تھیسی۔ تساں خراب تھیسو، تہاݙے اولاد خراب تھیسن، انہیں دے اولاد خراب تھیسن۔ اے ہک قسم دا تہاکوں زنگ لڳدا پئے جیڑھا تہاݙا جان نہیں چھوڑݨ والا۔ اے ڳالھ تساں میݙی ذہن نشین کر گھنو، اگر کوئی تریجھے برادری تک میݙی ڳالھ ویندی پئی ہے تاں۔ باقی رہ ڳئی اتھوں تک، میں کݙاہیں لادیاں دے نہ خلاف ویڈیو بݨائے۔ ہاں، ہک ویڈیو دے وچ میں ابراہیم چکرانی دے اتے ٻہوں ڈھیر تنقید کیتا ہئی۔ اوندی وجہ نہ وجہ اوں ویڈیو بݨاوݨ دی صرف ایہو ہئی، کیونکہ اے آ کے مندے کڈھیندے ہن سوشل میڈیا دے اتے۔ اوں ویڈیو دے وچ میݙا تنقید کرݨ دا صرف مقصد ایہو ہئی، نہ کہ ابراہیم دے اتے میݙا تنقید کرݨ دا مقصد اے ہئی کہ توں گھٹیا، کم تر یا توں کمزور ہیویں۔ مندے نہ کڈھو۔ اصل میݙا موضوع او ہئی او ویڈیو دے وچ، جے کہ تساں سارے دوستیں ݙٹھا ہوسی، او میں ݙوہیں فریقیں کوں برابر تولے، نہ میں ابراہیم کوں رعایت ݙتے، نہ میں ݙوجھے فریقیں کوں۔ ہاں، ہݨ اے جیڑھا چوتھا فریق، مطلب کہ حجاݨا برادری، میں انہیں کوں وی ایہو ریکویسٹ کرینداں، کیوں وسیب دا امن خراب کیتی پئے ہو، کیوں خراب کریندے پئے ہو؟ بہتر ہے او فریق، تساں فریق، یار کوئی سٹیپ چاؤ تاں سہی صلح دے پاسے، یا ہمیشہ ݙوہیں فریق تساں آکڑے رہ ویسو تاں ایندے وچ نقصان ہی تھیندے پئن، تہاݙے وی، ایݙو وی، ہر پاسے۔ تہاݙا سارا قوم کائے نہیں خراب، ساݙی وی ساری قوم کائے نہیں خراب۔ تاں بہتر ہے کوئی صلح والی ڳالھ کرو، کوئی سلجھا ہویا ڳالھ کرو، نہ کہ بدمعاشی تساں کے تک کریسو۔ لیکن ہک ڳالھ تہاݙے ذہن وچ ہووے پیا، بلوچ ہے نا جیڑھا، بلوچ مزاحمت دے وچ پچھوں نہیں ہٹدا، اے تہاݙی سوچ وچ ہووے پیا۔ باقی رہ ڳئی اے ڳالھ، میں تہاکوں ہی کمزور نہیں سمجھدا پیا، تساں ہی بالکل قابل کار ہیوے، تکڑے جوان ہیوے، عزت دار ہیوے، ایں ڳالھ وچ کوئی شک کوئی نہیں۔ مگر اے ہے کہ ݙوہیں فریق جیڑھلے رل کے کوئی چنڳے سٹیپ دے بارے سوچیسو، چنڳائی ہی نکلسی نا۔ جے اگر برائی دا ہمیشہ سوچ کے ٹرسو تاں برائی ہی تھیسی، جو کہ تھیندا پئے برائی۔ میں ایکوں غلط سمجھداں۔ ہمیشہ تہاکوں میں ویڈیو دے تھرو آہدا رہ وینداں، میݙا ٻیا ایں کنے سوا کوئی سپورٹ کرݨ دا ایہو کائے نہیں۔ صرف اور صرف ایہو اہم ڳالھ ہے، ابراہیم چکرانی جیڑھا وی اوں دید دا، میں پچھلی ویڈیو وچ ڳالھ کیتی نا، میں کہ سینس ہے بندہ سوچ سڳدے، اے سوچ والا بندہ اے ڳالھ کر سڳدے نا کہ ادا مہربانی کرو تساں نہ آؤ ایں مسئلے دے وچ۔ کوئی بے سوچ ہووے تاں اوکے آوݨ ݙیو، اساں تاں اوویں اڄڑے لاتھے ہیں، کیا ہے، ہک مریسن، ݙو مروا ویسن۔ تے ایں سوچیندے بندہ نا جیڑھا خراب ہوندے، جیڑھا غلط ہوندے، سلجھیا ہوئے بندے دا تاں علامت ہی ہوئے، پہلے آہدے ادا تساں مہربانی کرو نہ آؤ۔ ابراہیم آکھے، اوندی ویڈیو موجود ہے حالی تک ٹک ٹاک دے اتوں، ویڈیو دے ذریعے پیغام ݙتے انہاں کوں، تساں دروہیاں ݙتن سی ٻچیں دے۔ ایں کنے ودھ ٻیا کیا کریندے سلجھا ہویا بندہ، میکوں تساں چا ݙساؤ۔ صرف اور صرف میݙا وجہ ایہو ہئی۔ تے میں اے سوچینداں، میݙی محنت یا میݙی کوشش دی وجہ صرف اور صرف ایہو ہے، علاقے دے وچ امن آوے، بہتری آوے۔ ورنہ اینجھے الجھے ہوئے لوکیں دی کوئی ٹاپک نہیں چھڑیندا، کوئی انہیں دا ڳالھ نہیں کریندا، جیویں میں آ کے ڳالھ کریندا۔ کیوں، میکوں اپݨی زندگی عزیز نہیں؟ تساں اے سوچو، میں انہیں ویڈیو دے نال کتنا کمیندا ٻیٹھا ہوساں جو میں انہیں دی ڳالھ آ کے چھڑیندا؟ میں کائے نہیں کمیندا ٻیٹھا، تساں یقین منو۔ میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد نہ مقصد صرف ایہو ہے تاکہ ہک ݙیہاڑ اینجھا آوے، لوک آکھے، یار، اے جوان محنت کیتے، ایں محنت دا رنگ اے ہے کہ اڄ اے انہیں دے درمیان صلح تھیا پئے۔ میں ݙوہیں فریقیں کوں آ کے ہتھ پکڑ کے نمی رلا سڳدا، ڄلو ٻہو زورے نال فیصلہ کرو۔ نہیں، میݙا آکھݨ دا حق ہے، میکوں اللہ تعالیٰ زبان ݙتے، حق سچ ٻولݨ دا میݙا حق ہے، جو کہ میں ٻولیندا کھڑاں، آہدا کھڑاں تہاکوں ݙوہیں فریقیں کوں کہ ہک ہک سٹیپ چاؤ تے سہی اڳوں صلح دے کیتے۔ اللہ تعالیٰ سببگار ہے، آپے سبب بݨدے ویسن، تہاݙی سوچ وہم وچ ہی نہ ہوسی، اتھوں کنے رستے نکل ویسن۔ جے ہمیشہ آکڑے رہ ویسو تے پچھے آکڑے رہ ونڄو۔ ݙیہدے ہیں، جیڑھا اکڑیندے ترٹدا ہی اوہو ہے پچھے، ایندے وچ کوئی شک والی ڳالھ کائے نہیں۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اے ویڈیو بݨاوݨ دا یا ابراہیم چکرانی کوں سپورٹ کرݨ دا مقصد صرف اور صرف ایہو ہے۔ ایں کنے علاوہ کوئی ٻیا میݙا مقصد کائے نہیں۔ مطلب تساں دل وچ اے سوچی رہ ونڄو کہ اے جو سپورٹ کریندا پئے، اینکوں کوئی ٻی قسم دی ہمدردی ہے۔ نہیں، میݙی رشتہ داری ہے، او جرائم دی دنیا کنے ہٹ کے۔ میں اگر اوندا رشتہ دار ہاں، جݙݨ مرسی، سارے معاملے مکسن، میݙا دل گوارا کیتا، میں اوندے جنازے تے ویساں، ورنہ نہ ویساں۔ میݙی رشتہ داری ہے ایہو تک ہے۔ ایں کنے علاوہ اوندے جرائم دے وچ میݙی رشتہ داری کائے نہیں۔ مگر تساں وی حقیقت کوں منو۔ اے ڳالھ ہے جو ہک بندہ وارننگ ݙیندا پئے، آہدا پئے، ہٹکیندا پئے، دروہیاں ݙیندا پئے، ایں کنے ودھ ٻیا ہک بندہ سلجھیا ہویا کیا کر سڳدے؟ ایہو ڳالھ ہے، ایں وجہ توں میں ابراہیم دے کیتے نرم گوشہ رکھیا ہئی، کیونکہ اے سوچ والا بندہ کر سڳدے۔ جیڑھا ساݙی تریجھی برادری ہے جیاݨی دا، او سوچے، او کیوں انٹری گھندے پئن، اپݨے ٻچے کوں کیوں ایویں رلیسن؟ باقی انہیں دی مرضی، انہیں کوں ݙسدا پئے تار ہاتھ ہر شے، کیونکہ او سیاݨے دی مثال ہے، افسوس کنے احتیاط بہتر ہے۔ بعد دے وچ افسوس کرو بہتر ہے، ہݨے نال احتیاط کرو۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ ملسوں ٻی ویڈیو دے وچ۔ اللہ نگہبان۔